پی ڈی ایم اے ءِ نیمگ ءَ چہ ہور ءُ ہار ءِ سبب ءَ چہ کے پی ءِ جتائیں ضلعاں جانی ءُ مالی تاوان ءِ ابتدائی رپورٹ شنگ کنگ بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 48 کلاک ءِ نیام ءَ ہور ءُ سیلاب ءَ چہ جتائیں ویل، انگت ءَ 307 مردم بیران، 23 ٹپی۔ بونیر ءَ چہ 184، شانگلہ ءَ چہ 36، مانسہرہ ءَ چہ 23، سوات ءَ چہ 22 اموات ریکارڈ کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ خیبر پختونخوا ءَ ہور ءُ ہار ءِ جاور حال ءِ سرا افسوس درشان کتگ۔ سیلاب ءَ چہ قیمتی انسانی جانانی ضائع ءِ سرا سروزیر ءَ گہرائیں رنج ءُ غم درشان کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ اے قدرتی آفات انسان ءِ اختیار ءَ چہ ڈن انت، اے ویل باز تکلیف دہ ءُ آزمائش بنت۔ ویل ءَ متاثر خانداناں ءُ مئے سرجمیں قوم افسردہ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہار ءِ آماچیں مردماں ایوک ءَ یلہ نہ کنیں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ خیبر پختونخوا ءِ ہوار ملک ءِ جتا جتائیں دمگاں ہار ءَ چہ بیرانی افسوس درشان کتگ اور گوشتگ کہ بنجاہی ءُ صوبائی حکومت ہوار متاثرین ءَ ہرچ وڑیں کمک کنیں۔ مزن وزیر ءَ این ڈی ایم اے ءَ خیبر پختونخوا حکومت ءَ چہ کمک برجاہ کنگ ءِ کڈنی داتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ سروزیر خیبر پختونخوا علی امین گنڈاپور ءَ چہ ٹیلی فونک رابطہ کتگ۔ ہور، لینڈ سلائیڈنگ ءُ قدرتی آفات ءَ چہ قیمتی جان ءِ ضائع ءِ سرا دلرنجی درشان کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ اثرمندیں دکھ ءَ برابر ہوار انت۔ کوئٹہ ءِ دمگ سریاب ءَ نجی کمپنی ءِ بسکٹ ورگ ءَ چہ بازیں چک بیہوش بوتگ۔ چکانی مزنیں کچے سول ہسپتال ءَ دیم دئیگ بوتگ۔ ڈاکٹر ءِ ردا بیہوش بوتگیں چک سیریس جاوراں ہسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ بازیں چکانی جاور تشویشناک انت، وارڈ ءَ ایمرجنسی نافذ کنگ بوتگ۔ نصیر آباد ءِ دمگ تمبو قیدی شاہ گوٹ ولی محمد ءَ زہری ءُ جتک قبائل ءِ نیام ءَ مسلح تصادم بوتگ۔ تیرگواری ءِ سبب ءَ دو مردم بیران بوتگ۔ پولیس ءِ ردا بیران بوھوکیں مردمانی پجار انور زہری ءُ محمد عالم جتک ءِ نام ءَ چہ بوتگ۔ ویل ءِ حال رسگ ءَ پد پولیس ویل جاہ ءَ سر بوتگ۔ بنجاہی حکومت ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاداں رد ءُ بدل کتگ ءُ نوٹیفکیشن ہم شنگ کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا ہائی اسپیڈ ڈیزل ءِ نہاد 12 کلدار 85 پیسہ یک لیٹرے کمی کنگ بوتگ۔ نوکیں نہاداں یک لیٹرے 272 کلدار 99 پیسہ انت۔ ہائی اسپیڈ ڈیزل ءِ نہاد ساری ءَ چہ 285 کلدار 83 پیسہ یک لیٹرے بوتگ۔